هڪ بادشاهه جي بادشاهي ۾ هڪ سوداگر رهندو هو. سوداگر وٽ پئسو تمام جام، ڌن دولت ملڪيت تمام جام. هاڻ سوداگر کي صرف هڪڙي سوچ هجي ته هن جي ڌيء جي شادي ڪٿي ڪرائي، ڪو سٺو ڇوڪرو سهڻو ملي. هاڻي سوداگر اهو سوچڻ لڳو. سوداگر جي هڪڙي ڌيء هجي. سوداگر کي اهو ئي کٽڪو هجي ته منهنجي ڌيء ڪنهن سٺي ڇوڪري کي ڏيان ۽ ان سان منهنجي ڌيء جي شادي ٿئي. سو هاڻي ڇوڪرو ڪو سٺو ڪو سهڻو انهي سوداگر کي ڪو اهڙو ملي ئي نه. سوداگر انهيء سوچ انهي خيالن ۾ هجي. پئسو وغيره ته تمام جام سوداگر وٽ هجي. سو هاڻي هڪ چڪر هڪ ڇوڪرو آيو انهي سوداگر وٽ ائين ئي ڪم جي تلاش سو هاڻي آيو سوداگر وٽ، سوداگر جو در کڙڪائڻ لڳو. سوداگر نڪتو، سو سوداگر چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڪير مڙس آهين ۽ ڪيڏانهن ٿو وڃين ۽ ڪهڙو ڪم آهي؟ سو سوداگر کي اهو ڇوڪرو چوڻ لڳو ته آئون فلاڻي هنڌ جو آهيان ۽ ڪم جي تلاش مان نڪتو آهيان، جيڪر تو وٽ ڪو ڪم ڪار هجي ته مون کي ڏي جيئن آئون ڪم ڪار ڪريان. سو اتي سوداگر چوڻ لڳو انهي ڇوڪري کي، هاڻي ڇوڪرو به تمام سٺو هجي، سهڻو هجي. سوداگر چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ادا ڳالهه ٻڌ، ڪم ڪار ته مون وٽ آهي ڪونه جو توکي کڻي آئون ڏيان، پر فلاڻي هنڌ بادشاهه آهي، هني بادشاهي جو بادشاهه آهي، ان وٽ تون وڃ، ان وٽ ڪو ڪم ڪار هوندو جو توکي ڏي، باقي مون وٽ اهڙو ڪم ڪار ڪونهي جو توکي آئون کڻي ڏيان. سو هاڻي ڇوڪرو انهي سوداگر کان موڪلائي آيو بادشاهه وٽ. بادشاهه کي ڇوڪرو چوڻ لڳو ته بادشاهه سلامت، آئون اڪيلو فلاڻي هنڌان آيو آهيان، مون کي ڪم ڪار جي تلاش آهي، ڪم ڪار توهان وٽ ڪو هجي ته جيئن ڪم ڪرڻ لاء آئون تيار آهيان. سو بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڪم تون ڪهڙو ڪندين؟ سو هتي ڇوڪرو چوڻ لڳو ته جيڪو ڪم توهان چوندو سو آئون ڪرڻ جي لاء تيار آهيان، پر ڪم ڪندس صرف آئون ڏينهن جو، باقي رات جو آئون ڪم ڪار نه ڪندس. ۽ چوڻ لڳو ڇوڪرو بادشاهه کي ته بادشاهه سلامت، ڏينهن جو ماني آئون توهان وٽ کائيندس، باقي رات جو ماني آئون نه کائيندس توهان وٽ. سو آئون ويندس ليو پنهنجي حساب سان ڪنهن اهڙي علائقي ۾ وڃي رهندس، توهان وٽ آئون رهندس به ڪونه ۽ رات جي ماني به توهان وٽ ڪونه کائيندس، صرف ڏينهن جي ماني کائيندس ۽ ڪم ڪار به توهان وٽ ڏينهن جو ڪندس. سو بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي، ڏينهن جو ڪم ڪار ڪجان، ڏينهن جو ڀلي تون مون وٽ ماني کائجان، باقي رهائش تون پنهنجي ڪرين ٿو ته وڃي ڪٿي وڃي ڪٿي رهه. سو هاڻي بادشاهه انهي ڇوڪري کي ايترو ڪجهه چيو. هاڻي ڇوڪرو انهي بادشاهه کان ٿي آيو وري انهي سوداگر وٽ. هاڻي سوداگر کي چوڻ لڳو ته سوداگر ڳالهه ٻڌ مون کي بادشاهه وٽ نوڪري ته ملي وئي آهي پر مون کي رهڻو آهي سو آئون رهان ڪٿي ڪا اهڙي جڳهه هجي ته جيئن آئون رهان. سو هاڻي ڇوڪرو ايترو ڪجهه انهيء سوداگر کي چوڻ لڳو. سو هاڻي سوداگر چوڻ لڳو انهيء ڇوڪري کي ڇوڪرو به سهڻو سٺو هجي. سوداگر چوڻ لڳو انهي ڇوڪري کي ته هاڻي تون هيئن ڪر منهنجي هيء اوطاق ٺهي پئي آهي، تون ڏينهن جو ڀلي وڃي بادشاهه وٽ ڪم ڪار ڪجان ۽ رات جو ڀلي تون هتي اوطاق تي منهنجي تي رهي پوجين. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي سوداگر کي، سوداگر ڳالهه ٻڌ، تنهنجي اوطاق تي آئون نه رهندس، هيء تنهنجي گهرن جي پاسي ۾ جيڪو هڪ وڻ آهي نه، انهيء وڻ جي هيٺ مون کي اجازت ڏي ته جيئن آئون پنهنجي ڀونگي يا ڪو ڇپرو ٺاهي اتي ويهي رهان. ڏينهن جو ويندس ته بادشاهه وٽ ڪم ڪار ڪندس ۽ رات جو وري پنهنجي حساب سان پنهنجي منهن انهيء منهنجي ڀونگي ۾ آئون رهڻ چاهيان ٿو، اتي ئي رهان. سو اتي سوداگر چوڻ لڳو انهيء ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي، تون اتي ئي رهي پو ۽ توکي اجازت اهي ڀلي انهيء وڻ جي هيٺ پنهنجي ڀونگي وغيره ٺاهي اتي ڀلي رهه. سو هاڻي نيٺ ڪم ائين هليو پئي. سو هاڻي سوداگر هڪ چڪر سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته هي ڇوڪرو تمام سٺو آهي، ڪم ڪار جي حساب سان ڪم ڪار به پنهنجو ڪري پيو ۽ صحيح آهي، سهڻو آهي، سٺو آهي، ڇو نه هن کي رشتو ڏيان، منهنجي ڇوڪري جي شادي انهيء ڇوڪري سان ڪرايان. سو هاڻي سوداگر آيو انهيء ڇوڪري وٽ، سو چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، توکي آئون منهنجي ڇوڪري جو سڱ رشتو توکي آئون ڏيان ٿو، ڇا تون شادي ڪندين منهنجي ڇوڪري سان؟ سو هتي اهو ڇوڪرو چوڻ لڳو انهي سوداگر کي ته بلڪل شادي ڪرڻ جي لاء آئون تيار آهيان ۽ توهان جي ڇوڪري کي ڪو اعتراض نه هجي ڀلي مون کي ڏسي مون کي پسند ڪري جي اگر آئون ان کي پسند آهيان ته آئون شادي ڪرڻ جي لاء تيار آهيان. سو هاڻي نيٺ هنن جي ڳالهه مهاڙ پاڻ ۾ ٿي سوداگر ۽ ڇوڪري جي. سوداگر آيو پنهنجي ڌيء کي چوڻ لڳو ته هل بابا تون اهو ڇوڪرو ڏسجان ۽ جي اگر توکي اهو پسند آهي ته تنهنجي شادي انهي سان آئون ڪرايان مون کي ته سٺو ۽ سهڻو لڳي ٿو وڌيڪ تون پسند ڪر. سو هاڻي نيٺ ڇوڪري ان سوداگر جي انهي ڇوڪري کي ڏٺو ته ڇوڪرو انهي سوداگر جي ڇوڪري کي وڻيو. سو هاڻي نيٺ ڏينهن چٽا ٿيا. سوداگر سندس ڇوڪري جي انهي ڇوڪري سان شادي ڪرائي. هاڻي انهن جي شادي ٿي وئي سو سوداگر چوڻ لڳو، دل ۾ سوچڻ لڳو ته منهنجي ڌيء اڪيلي شادي هاڻي منهنجي ڪرائي ڇڏي هنن کي هتي ئي پاسي ۾ بنگلو ڪو ٺاهرائي ڏيان جيئن هيء هتي ويهن. هاڻي هتي ئي رهن. منهنجي ڇوڪريء منهنجي سامهون منهنجي اکين جي اڳيان ته هوندي ئي ڇوڪرو هتي ويهاريو ويٺو هوندو. سو هاڻي نيٺ سوداگر بنگلو وغيره به ٺاهرائي ڏنو انهن کي ۽ اها ڇوڪري سوداگر جي اتي رهڻ لڳي ۽ اهو ڇوڪرو به اتي هاڻي اهي زال مڙس ٻئي ڄڻا اتي رهندا هئا انهيء بنگلي ۾. سو هاڻي نيٺ اهو ڇوڪرو رات جي ماني ته کائي نه، سوداگر جي ڌيء وٽ سندس زال وٽ اهو ڇوڪرو اهو ماني کائي نه ۽ ڏينهن جو بادشاهه وٽان ماني کايو اچي. سو زال چوڻ لڳي انهيء مڙس کي ته ڏي خبر، تون رات جو ماني کائين ڪونه ٿو ۽ ڏينهن جو ماني تون بادشاهه کان کايو اچين ڇو؟ سو هتي سندس مڙس چوڻ لڳو ته آئون بادشاهه وٽان ماني کايو اچان ٿو، رات جو مون کي بک وغيره لڳي ڪونه ٿي، تنهن جي ڪري آئون کايان ڪونه ٿو. معنيٰ هاڻي ايترو ڪجهه چوڻ لڳو. سو هاڻي نيٺ رات جا جڏهن 12 ٿيندا هئس، ڇوڪرو هيء سوداگر جي جيڪا ڌيء هئي، ان جو مڙس هي ڇوڪرو سو نڪريو ويندو هو. سو هاڻي نيٺ سوداگر جي جيڪا ڌيء هئي، سندس زال ان ڇوڪري جي هئي، سا ايترو هن سوچ ويچار نه ڪئي. سو هاڻي ڏينهن جو بادشاهه وٽ ڇوڪرو ڪم ڪندو هو، رات جو ٻارهين بجي کان پوء نڪريو ويندو هو. ڪافي ماڻهو سمهيو رهندا هئا ته هيء نڪريو ويندو هو. سو هاڻي نيٺ هڪڙي رات، ٻيء رات، ٽيء رات ائين ئي ڪم اهو هلندو رهيو. ڇوڪرو رات جو ٻارهين بجي هليو ويندو هو ۽ رات جو ماني وغيره به نه کائيندو هو. ۽ ڏينهن جو چوندو هو ته آئون بادشاهه کان ماني کايو اچان ٿو، سندس زال کي چوندو هو. زال به ڪو اهڙو ڌيان وغيره نه ڏنو، سا چوڻ لڳي ته بادشاهه وٽ وڃي ٿو، اتان ماني وغيره کايو ايندو هوندو ۽ رات جو نٿو کائي. سو هاڻي نيٺ انهي ڳوٺ جا ماڻهو جتي سوداگر رهندو هو، انهي بادشاهي جا ماڻهو، سو هاڻي اهو ڇوڪرو جيڪو رات جو ويندو هو ٻارهين بجي، سو هاڻي رات جو ٻارهين جي ٽيم جي حساب سان ڪو مون جهڙو ڏسي ڪو تو جهڙو ڏسي سو ڪنهن نه ڪنهن تي نظر وڌي ڏٺو ته هيء رات جي ٽيم ٻارهين بجي هي ڇوڪرو سوداگر جي ڌيء جو مڙس ڪيڏانهن ٿو وڃي. سو نيٺ ائين ٻئي ڏينهن صبح جو ڇوڪرو ته هليو ويو بادشاهه جي بادشاهيء ۾ ڪم جي حوالي سان. سو هاڻي تو مون جهڙو ماڻهو جنهن ان ڇوڪري کي ڏٺو هو، سو هاڻي انهن ته ڳالهه ڪئي پنهنجي زالن سان اها ڳالهه ڪئي خبر پئجي وئي، سو انهن مان هڪڙي ڪا پوڙهي ٺوڙهي آئي انهي سوداگر جي ڌيء وٽ انهي ڇوڪري جي زال وٽ، سا اتي چوڻ لڳي سوداگر جي ڌيء کي انهي ڇوڪري جي زال کي چوڻ لڳي ته امان ڳالهه ٻڌ، اسان جي مڙسن اها ڳالهه ڪئي، ڪا هڪڙي ٻه پوڙهي آئي، اسان جي مڙسن ڳالهه اها ڪئي آهي ته رات جو ٻارهين بجي تنهنجو مڙس ڪيڏانهن ٿو وڃي؟ سو اسان جي مڙسن اها ڳالهه ڪئي، اسان جي مڙسالن اهو ئي ٻڌايو ته سوداگر جي جيڪا ڌيء آهي ان جو جيڪو مڙس آهي سو رات جو ٻارهين بجي ڪو فلاڻي هنڌ ڪو فلاڻي هنڌ ڏٺو آهي سو وڃي ڪيڏانهن ٿو؟ سو هاڻي اها ڳالهه معنيٰ ايتري ڪجهه ان سوداگر جي ڌيء کي معنيٰ ان ڇوڪري جي زال کي معنيٰ ائين ٻڌائڻ لڳيون. سو هتي سوداگر جي ڌيء چوڻ لڳي، انهي ڇوڪري جي زال چوڻ لڳي ته الائي مون کي خبر ڪونهي رات جو وڃي ٿو پر هاڻي مون کي خبر ڪونهي ته وڃي ڪيڏانهن ٿو. وڌيڪ پڇا مون به نه ڪئي آهي پر هاڻي خبر ڪونهي ڪيڏانهن ٿو وڃي. سو هاڻي پوڙهين ايتري گهڻي ڳالهه چوري ايتري انهي سوداگر جي ڌيء سان ڪئي ان ڇوڪري جي زال سان ڪئي. سو هاڻي نيٺ ڳالهه ٻالهه ڪري اهي سو هاڻي ڳوٺ ۾ جيڪي مايون وغيره اينديون آهن سو توهان کي خبر آهي ڪا هي ڳالهه ڪو هو ڳالهه ڪو مڙئي ڪنديون آهن. سو هاڻي اهي پوڙهيون ته هليون ويون. سو هاڻي سوداگر جي ڌيء سوچڻ لڳي انهي ڇوڪري جي زال اها سوچڻ لڳي ته پوڙهيون جيڪي ڳالهه ڪري ويون آهن، ان ڳالهه جي باري ۾ خبر وٺڻ کپي ۽ رات جو واقعي ٻارهين بجي منهنجو مڙس وڃي ٿو، آئون ڏسان ٿي، پهرين هن کان پڇا نه ٿي ڪريان هن کان آئون ۽ ڏسان ته سهي وڃي ته آخر وڃي ڪيڏانهن ٿو. سو هاڻي خيرن جو جڏهن اچي رات ٿي، سو هاڻي سوداگر جي ڌيء انهي ڇوڪري جي زال سمهڻ جو ناٽڪ ڪري ائين ئي ڪپڙو منهن تي ڏيئي مطلب ته ڪو به سمهڻ وارو اهڙو حساب ڪتاب هوندو هو ڪو رلي اوڍڻ ڪو يا سوڙ اوڍڻ ڪو ڇا مڙئي ناٽڪ ڪري ائين ويهي رهي. سو هاڻي جڏهن رات جا 12 ٿيا ته انهي جو مڙس نڪرڻ لڳو. هاڻي اهو نڪتو اڳيان اهو هاڻي هي به اٿي پئي پويان هي لڳي. سو هاڻي هو به هلندو رهيو اڳيان وڃي پيو ۽ سندس زال به پويان هجي. هاڻي هي زال مڙس زال پويان پاڻ اڳيان وڃن پيا رات جو. 12 جو ٽيم هجي، اونداهه تمام جام هجي. هاڻي اهو ڇوڪرو هلندو وڃي، جهر جهنگ رستا هتان هتان سندس زال به پويان هجي. سا زال چوڻ لڳي ته آخر هي وڃي ته وڃي ڪيڏانهن پيو، اڃا ته وڃي پيو، خبر ناهي الي پنڌ ڪري آيا آهيون ۽ هاڻي ڳوٺ جيڪو گهر آهي اهو به تمام جام پري ٿي ويو، هي تمام پري نڪري آيو آهي، منهنجو مڙس وڃي ڪيڏانهن ٿو؟ هاڻي چوڻ لڳي، هڪل ڪوندي ڪريان منهنجي مڙس کي، هاڻ ٿورو گهڻو ڊپ به هن کي ٿئي، ڇو ته رات جو اهڙو پهر هجي، ڳوٺ کان گهرن کان به تمام پري نڪري آيا هجن، اڳيان مڙس هجي پويان هي هجي، سا هاڻي ڊپ ته ٿورو گهڻو هن کي ٿيڻ لڳو، پر وري سوچڻ لڳي ته ڪا ڳالهه نه آهي، پوء به منهنجو مڙس آهي، اڳيان وڃي پيو پويان آئون اچان پئي. هيڏانهن هوڏانهن ته مون کي ڊپ ٿيو يا ڪجهه ٿيو ته هڪل کڻي ڪنديسانس، پر پهرين ڏسان ته سهي هي آخر وڃي ته وڃي ڪيڏانهن ٿو، هن جي باري ۾ مون کي خبر ته پوي. سو هاڻي اڳيان هن جو مڙس هجي پويان هي هجي. هاڻي نيٺ هلندي هلندي هن وارو مڙس اچي هڪ قبرستان جي ويجهو پڳو. هاڻي جڏهن اچي قبرستان جي ويجهو پڳو ته سندس زال ڏسڻ لڳي ۽ چوڻ لڳي ته هيء منهنجو مڙس ته هڪ قبرستان وٽ آيو آهي. هي ويران جڳهه، هي سنسان جڳهه، هتي ته مون کي ڊپ پيو ٿئي، هي منهنجو مڙس انهي قبرستان ۾ آيو آهي، آخر ڇا لاء؟ سو هاڻي نيٺ زال چوڻ لڳي ته ڪنهن ڪنڊ پاسي ۾ لڪي ويهي ڏسان ته آخر هي ڪري ڇا ٿو؟ سو هاڻي زال هڪ ڪنڊ پاسو وٺي ويهي رهي، لڪي ڇپي هن کي ڏسڻ لڳي. هاڻي هن واري مڙس ڇا ڪيو، هڪ قبر کوٽڻ لڳو. هڪ قبر کوٽڻ لڳو، قبر به اها جيڪا تازي نئين هجي، ان کي کوٽڻ لڳو، کوٽي ان کي ان منجهان لاش ڪڍي ۽ انهيء لاش کي لڳو کائڻ. جڏهن زال ڏٺو ۽ اها ڏڪي ويئي ۽ چوڻ لڳي ته هيء منهنجو مڙس ته هڪ آدم خور آهي ۽ منهنجي پيء منهنجي ابي هن آدم خور سان منهنجي شادي ڪرائي ڇڏي. هاڻي ڇوڪريء ڏڪڻ لڳي. سوداگر جي ڌيء انهيء جي زال، ڇوڪري جي، ڊپ ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته هيء ڇا ٿي ويو، منهنجي شادي هڪ آدم خور سان ٿي ويئي، تڏهن هيء رات جو ماني وغيره کائي نه ٿو ۽ هيء رات جو ماڻهن جا گوشت ۽ ماڻهن جا لاش ڪڍيو قبرن منجهان کائي ٿو. هاڻي اچي هن کي ڊپ ٿيڻ لڳو ته ايتري ٽيم ۾ هن کان رڙ نڪري وئي، خوف ٿيو، ڊپ ٿيو. هاڻي قبرستان ۾ هاڻي مڙس ته پهرين ڀروسو هوس مڙس آهي پر هاڻي جڏهن آدم خور جي خبر پئي ته هن کي ڊپ ٿيڻ لڳو. هاڻي هن جي وات منجهان جڏهن رڙ نڪتي ته انهي آدم خور سندس مڙس ٻڌي ورتي. ٻڌي ورتي پر هن کي ڏسي ورتو. سو هاڻي هتي چوڻ لڳو ته تون منهنجي پويان منهنجي پيڇو ڪري هتي پڄي وئي آهين، هاڻي توکي جهلي هي لاش توکي آئون کارائيندس پوء تون مون جهڙي ٿي ويندين، جي اگر لاش نه کائيندين ته آئون توکي ماري توکي کائيندس. هاڻي انهي ڇوڪري کي سندس زال کي اچي ڊپ ٿيو، سا لڳي ڀڄڻ. پيرن تي ڏنا زور، وٺي ڀڄڻ لڳي، وٺي ڀڄڻ لڳي ته هاڻي ڪٿي عورت ۽ ڪٿي آدم خور، سو هاڻي هن وارو مڙس آدم خور سو به هن جي پويان لڳو. هاڻي هي ڇوڪري ويچاري ڊوڙندي ڊوڙندي سا چوڻ لڳي ته جي اگر رستو وٺندس ته هي مون کي تمام جلد ويجهو پڄي ويندو، هاڻي ڪٿان وچان ڪٽ ڪريان جيئن ڪنهن جهر جهنگ منجهان ته جيئن ڪٿي لڪ ڇپ ٿي وڃي ۽ ڪٿان آئون نڪري وڃان. سو هاڻي نيٺ جهر جهنگ جو پاسو هن به ورتو ۽ پويان آدم خور به هجي هن وارو مڙس. سو هاڻي ڀڄندا ڀڄندا اچن. سو نيٺ اها ڇوڪري هن واري زال آئي هڪ وڻ تمام وڏو هجي آئي ان وڻ جي پاڙ جي هيٺ ويهي رهي. سا چوڻ لڳي. منهنجو مڙس ته آدم خور آهي، هيء مون کي کائي ويندو، هاڻي پويان اچي پيو، مون کي پڄي ويندو، هاڻي آئون ڪيئن ڪريان؟ سو هتي چوڻ لڳي الله سائين کي ته يا الله سائين مون کي هني آدم خور کان بچاء ۽ پنهنجي پناهه ۾ رک ته جيئن هني آدم خور کان آئون بچان ۽ هيء جي اگر مون کي جهلي ويو ته مون کي کائي ماري ڇڏيندو. هاڻي الله سائين کي ايترو عرض ڪيائين هٿ مٿي ڪري ته قدرت سان انهي وڻ اهو ڦاٽاڻو ۽ انهي وڻ منجهه هيء ڍري وئي، وري وڻ بند ٿي ويو، الله سائين کي چئين الله سائين پناهه ۾ رکيو ته ايتري ٽيم ۾ انهي وڻ وٽ اهو آدم خور به اچي پڳو، هيڏانهن هوڏانهن ڳولڻ لڳو ۽ انهي وڻ مٿي چڙهي ويو، پر ڇوڪري نه ملي، هن واري زال ڏسڻ ۾ هن کي نه آئي. سو هاڻي هيڏانهن هوڏانهن ڏسي ۽ آدم خور اهو ته ڀڄي هليو. هاڻي وڻ اهو وري واپسي کليو، ڦاٽو ۽ اها ڇوڪريء اها انهي آدم خور جي زال اتان وري نڪتي. سا هاڻي نيٺ هلڻ لڳي، ڀڄڻ لڳي، هاڻي ڀڄندي ڀڄندي هاڻي گس رستو رات جو ٽيم هجي، اونداهه تمام جام هجي، هن هن واري گهر ڏانهن نه رخ ڪيو، سو هاڻي ڪنهن ٻئي علائقي ڏانهن نڪري وئي. سو هاڻي نيٺ هلندي هلندي رات جو سفر سڄو آدم خور جو ڊپ سندس مڙس جو، سو هاڻي ڊوڙندي ڊوڙندي آئي هڪ اهڙي ڳوٺ ۾ جتي هن کي صبح ٿيڻ وارو هجي. هاڻي نيٺ هڻندي هڻندي هڪڙي گهر وٽ پڳي صبح ٿي ويو. سو در کڙڪائڻ لڳي. اتان هڪ پوڙهي نڪتي. پوڙهي نڪتي هاڻي هيء ڇوڪري ويچاري انهي آدم خور جي زال سو ڀڄندل پري جو پنڌ هجي، اڃايل بکايل. سو هاڻي هيء پوڙهي کي چوڻ لڳي ته امان مون کي پاڻي پيار مون کي بک به لڳي آهي آئون مران ٿي صفا. سو هتي پوڙهي چوڻ لڳي ته ڇا تون اچين وين؟ تون منهنجي نونهن آهين، تون مون وٽ اچين وين ۽ تون هليا، توکي آئون پاڻي وغيره پياريان ٿي. سو ڇوڪري چوڻ لڳي، انهي آدم خور جي زال اها چوڻ لڳي ته هيء پوڙهي ڇا ٿي چوي، مون کي ته ڳالهه سمجهه ۾ نٿي اچي ۽ مون کي پنهنجي نونهن نونهن ڪري پئي، آئون هن کي سڃاڻان نه ٿي. سا هاڻي ڇوڪري اڃايل بکايل سا ته اندر هلي آئي. پوڙهيء اتي موجود هجي اها هن کي وٺي آئي. سو هاڻي پوڙهيء پاڻي جو گلاس ڀري آئي. ڇوڪري کي پيارين. سو هاڻي ڇوڪري کي چوڻ لڳي پوڙهي ته ڇا تون ماني کائيندين توکي کارايان. سو ڇوڪري چوڻ لڳي ته نه مون کي ماني نه اڃا پاڻي پيار ته جيئن آئون پاڻي پيان. هن کي اڃ تمام جام لڳي هجي. پوڙهيء وري پاڻي جو گلاس هن کي آڻي ڏنو. سو هاڻي پاڻي پيئڻ لڳي. هاڻي پاڻي پيء جيئن هيڏانهن ٿورو پريان ڪنڊ ۾ لوڻو هنئي ان جي گهر ڏانهن. ڇا ڏسي ته انهيء گهر منجهه ماڻهن جون هڏيون ۽ ڪوپراٽيون هڏا هڏا ماڻهن جا معنيٰ پيا هجن. جڏهن هن ڇوڪري جي نظر انهيء هڏن تي پئي، انسان جا هڏا، سو ماڳهين هن کي ڊپ ٿيو. سا چوڻ لڳي. انهي پوڙهي کي ته هاڻي مون ڍو ڪيو پاڻي پي ڇڏيو آهي. سو هاڻي ته پوڙهي چوڻ لڳي ڇوڪريء کي، آدم خور جي زال کي چوڻ لڳي ته امان ڏي خبر تون منهنجي نونهن آهين منهنجو پٽ اڃا ڪونه آيو ڇا؟ سو هتي ڇوڪري سمجهي وئي ته هي به ڪا آدم خور آهي انسان جا هڏا هتي پيل آهن ۽ ٿي سگهي ٿو منهنجو مڙس جيڪو آدم خور آهي سو هن جو پٽ آهي. سو ڇوڪري چوڻ لڳي ته نه اهو اڃا ڪونه آيو اڃا پٺيان اچي پيو آئون هلي آئي آهيان. سو هاڻي پوڙهي ايترو ڪجهه چئي سو وئي وڃي اکرو کڻي داڻيا ۽ ان ڪٽڻ لڳي. داڻيا ۽ ان ڪٽڻ لڳي انهي اکري ۾. سو هاڻي ڇوڪري ٿوري چال بازي ڪئي ٿوري هوشياري ڏيکاري سا چوڻ لڳي انهي پوڙهي کي ته اما ڳالهه ٻڌ، منهنجي هوندي تون داڻيا ۽ ان پئي ڪٽين، تون ماٺ ڪري ويهه آئون پاڻهي ٿي ڪٽيان. سو هاڻي نيٺ ڇوڪريء انهي پوڙهي کان اهو مولڙو چئجي اهو وٺي ڪٽڻ وارو ۽ اکري ۾ لڳي داڻيا ۽ ان ڪٽڻ. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي انهي پوڙهي کي ته اما هاڻي هيئن ڪر، اهي داڻيا ۽ اهي ان تون هني اکري ۾ وجهه ته جيئن آئون ڪٽيان. سو هاڻي پوڙهيء انهيء مهل اهي داڻا، اهي ان کڻي نوڙيء انهي اکري ۾ جيئن وڌا، سو ڇوڪريء پنهنجي مڙسي ڪئي، ڇا ڪيائين جو مٿي وارو مولڙو هنيائين. هاڻي جيئن مولڙو ان کي لڳو ته وڃي مٿو اکري ۾ لڳو. هاڻي پوڙهي کي جام ڪٽيائين انهي مولڙي سان پوڙهي کي ڪيائين پورو. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي ته آدم خور هن جو پٽ آهي، هي آدم خور آهي، ماڻهن جا هڏا هتي پيا آهن، هي به انسان کائي ٿي، هو به انسان کائي ٿو. هاڻي آئون ڏسان اهو به هتي ايندو. سو هاڻي هن ڪئي مڙسي، سوداگر جي ڌيء، آدم خور واري زال، هن ڪئي مڙسي، ڇا ڪيائين پوڙهي جا وار سڀ ڪوڙي، سو اهو پنهنجي مٿي تي پاتائين ۽ ڇا ڪيائين ڇريء سان پوڙهي جو چهرو، اها پوشاڪ، اهو ماسڪ معنيٰ ڪپي اهو سڄو معنيٰ پاڻ پاتائين. پوڙهي جا وار به پاتائين ۽ پوڙهي جو چهرو ڪپي اهو به پنهنجي چهري تي پاتائين ۽ انهي پوڙهي کي انهيء گهر منجهه ڪيائين دفن. هاڻي آئي ٻاهر ويهڻ لڳي. هاڻي ٻاهر ويٺي هجي ته ٿوريء دير کان پوء ڪلاڪ ڏيڍ ٻن کان پوء انهي پوڙهي جو پٽ اهو آدم خور اهو به اچي پڳو. هاڻي ڇوڪري سڃاتو ته هي اهو منهنجو مڙسي آهي سو آيو. هاڻي انهي آدم خور نه سڃاتو ته ڪا هي ڇوڪري آهي هي ته ويس ان پوڙهي وارو ان آدم خور جي ماء وارو ڪريو ويٺي هجي. سو هاڻي اهو آدم خور آيو سو چوڻ لڳو انهي پوڙهي کي ته اما تنهنجي نونهن خبر ناهي ڪيڏانهن ڀڄي وئي آهي سو هاڻي آئون ڳولي پوء ان کي وٺي ايندس. ۽ تنهنجي لاء گوشت وغيره به کڻي ايندس. سو اها ڇوڪريء انهيء ماء جو آواز ڪڍيو. انهيء آدم خور کي چيو ته ڀلي ٺيڪ اهي. سو هاڻي ايترو ڪجهه اهو آدم خور ان کي چئي وري اهو ته نڪتو انهيء سوداگر جي ڌيء جي تلاش ۾، سندس زال جي تلاش ۾، سو ته هليو ويو. هاڻي هيء ڇوڪريء سڄو ڀيس بدلي ڪريو ان پوڙهي وارو ويٺي هجي. سو هاڻي چوڻ لڳي ته هاڻي هن پوڙهي کي ته مون ختم ڪري ڇڏيو آهي، هاڻي انهيء آدم خور کي ختم ڪجي. سو هاڻي هتان هتان هڪڙو ٻه ماڻهو آيا انهيء پوڙهي وٽ، سو چوڻ لڳا ته تون هڪڙو ٻه ٽي ڏينهن ٿي ويا آهن، تون پنهنجي زمين تي ڪونه وئين، وڃي زمين گهمي ڦري اچ. سو هاڻي خبر پئجي وئي انهيء ڇوڪري کي، ڇوڪري ته ڀيس ڪريو ويٺي هجي، پوڙهي وارو ماڻهن ته نه سڃاتو. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي، سوداگر جي ڌيء چوڻ لڳي، انهي آدم خور جي زال اها چوڻ لڳي ته هني پوڙهي جي ٻني به آهي، وڃي چڪر لڳائي اچان. سو هاڻي ڇا ڪيو، ڪجهه ماني وغيره ٻڌي، ماني ٻاني ٻڌي ۽ وئي ٻني تي چڪر لڳائڻ. هاڻي وڃي پئي ٻني تي چڪر لڳائڻ سو پوڙهي وانگران هلڻ ڦرڻ ڪري پئي ۽ اهڙو ڀيس بدلي ڪيو هجيس. سو هاڻي واٽ تي ٻني ڏسڻ وڃي پئي ته واٽ تي ماني هن واري ڪري پئي. سو هاڻي هڪڙو نوجوان ڇوڪرو هجي، تمام همت ڀريو سهڻو سٺو هجي. ان ڏٺو ته هن پوڙهي جي ماني ڪري پئي آهي، سا ماني کنئي هن ۽ سڌو پوڙهي تمام پري نڪري وئي هلي. تلاء جو پاڻي به اتي موجود هو. سو هاڻي اها ڇوڪري چوڻ لڳي ته هيء تلاء آهي پاڻي جو، وڃي ان ۾ وينجهان. سو هاڻي اهو ڇوڪرو نوجوان اهو هن ان چيو هاڻي پوڙهي جي ماني ڪري پئي وڃي ڏئي اچان. سو اها ماني کنيائين آيو پئي انهي کي ڏيڻ جي لاء انهي ڇوڪري کي. ڇوڪري ته پوڙهي وارو ڀيس ڪريو ويٺي هجي. سو هاڻي ڇوڪريء انهي مهل اهو پوڙهي وارو پوشاڪ لاٿو، چهرو لاٿئين، وار لاٿئين، هاڻي ڪپڙا وپڙا سڀ لاهي انهي تلاء ۾ ڍري وينجهن جي لاء ته نوجوان ڇوڪرو جيڪو ماني کڻيو آيو پئي ان سڄو اهو لقاء ڏسي ورتو. ڇوڪري جي اگهڙ به ڏسي ورتي. سو هاڻي پوڙهي وارو جيڪو ڀيس وغيره پاتل چهرو وار سي به هن لاٿا اهي به ڏسي ورتا. سو هاڻي ماٺ ڪري اتي ويهي رهيو. هاڻي اها ڇوڪري اتان وهنجي ڪري آئي ٻاهر ڪپڙا وغيره پاتائين. ڪپڙا وپڙا پائي هاڻي انهي مهل اهو چهرو ۽ اها پوڙهي وارا وار پائڻ واري هئي ته انهي مهل ڇوڪرو جيڪو ماني پويان کڻيو آيو پئي سو آيو ۽ چوڻ لڳو ته بيهه بيهه تون اهو پوشاڪ نه پاء پوڙهي ماين وارو آئون اچان ٿو. سو نيٺ آيو اتي. سو چوڻ لڳو اهو ڇوڪرو ته تون پوڙهي ناهين، ڪافي ٽيم کان وٺي ائين پوڙهي ٿي بهانو پئي ڪرين، تون ته هڪ نوجوان حسين ڇوڪري لڳي پئين، آخر ڪا وجهه؟ سو هاڻي اها ڇوڪري مجبور ٿي وئي، سا چوڻ لڳي انهي ڇوڪري کي، توکي هاڻي سڄي حقيقت جي خبر پئجي وئي آهي، تو مون کي ڏسي ورتو آهي، آئون توسان شادي ڪندس، پر توکي هڪڙو ڪم ڪرڻو آهي. سو ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل ڪم ڪرڻ جي لاء آئون تيار آهيان، ٻڌاء ڇا ڪرڻو آهي مون کي؟ سو هتي اها ڇوڪري چوڻ لڳي سوداگر جي ڌيء آدم خور جي زال اها چوڻ لڳي انهي ڇوڪري کي ته هاڻي توسان شادي ته آئون ڪندس پر توکي هڪڙو ڪم ڪرڻو آهي توکي هڪ ماڻهو مارائڻو آهي مون سان گڏ. مون کي اهو ماڻهو مارڻو آهي، توکي مدد ڪرڻي آهي منهنجي. سو هتي ڇوڪرو چوڻ لڳو ته جيڪر بي گناهه آهي ته آئون ڪونه ماريندس، جيڪر گناهه وارو آهي ته ان کي آئون ماريندس. سو هتي اها ڇوڪري چوڻ لڳي ته بي گناهه ڪونهي، گناهه وارو آهي ان کي مارڻو آهي. سو نيٺ ڇوڪري ها ڪئي، ڇوڪري انهي ڇوڪري کي ورتو، سڌو آيو ان پوڙهي واري گهر. سو هاڻي نيٺ سڄي حقيقت ڪري معنيٰ ٻڌائي انهيء ڇوڪري کي ته هي مسئلو هي آهي ۽ اچي انهي ڇوڪري کي انهي ڇوڪري هڏا وڏا ماڻهن جا جيڪي انهي گهر ۾ پيل هئا سي ڏيکاريا. سو هاڻي ڇوڪرو به مطمئن ٿي ويو ته ڇوڪرو چوڻ لڳو ته جيڪر اهو آدم خور آهي ته ان کي مارڻ کپي. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي ته هاڻي اڄ هو ايندو ۽ تون هيئن ڪر هي ڏنڊو کڻ هڪڙو ۽ ڪنڊ پاسي ۾ لڪي وڃي ويهي رهه آئون ان سان ڳالهائيندس ڪندس تون پويان کان اچ جيئن هن کي هڻجان. جيئن ان کي هڻجان ته جيئن هو مري وڃي ۽ آئون به ڏنڊو پاسي ۾ رکان ٿي ۽ آئون به هن کي هڻندس، پهرين وار پويان کان تون ڪجان، هو آدم خور آهي. سو هتي ڇوڪري چوڻ لڳي، انهي ڇوڪري کي، نوجوان کي چوڻ لڳي ته هاڻي تون همت ڪجان، ڊڄجان نه، ڊپ نه ڪجان، تون هن تي وار لازمي ڪجان. سو هاڻي نيٺ ڇوڪري به ها ڪئي، ڇوڪرو وڃي ڪنهن ڪنڊ پاسي ۾ لڪي ويهي رهيو، هيء پوڙهي وارو لباس ويس وغيره ڇوڪري ڪري اتي ويٺي. سو هاڻي ايتري ٽيم ۾ اهو آدم خور، هن وارو مڙس، هن زال وارو مڙس جيڪو اهو به اچي اتي پڳو. ته چوڻ لڳو ته امان، سانجهي آئون تنهنجي لاء گوشت کڻي ايندس پر تنهنجي نونهن کي مون جام ڳوليو آهي اڃا تائين ملي ڪونهي. ته اي سڌو اهو ڇوڪرو جيڪو پويان آيو اهو ڏنڊو کڻي اچي هن جي مغز وارو هنيو مٿي وارو سو هي وڃي هيٺ ڪريو. سو هاڻي هنن لٺن ۽ ڌڪن انهي ڏنڊن جي وارو وار ڪئي انهي آدم خور تي ڌڪ ٻڪ هڻي هن کي ڪيون پورو هن کي ماري ڇڏيو. سو هاڻي هن کي جڏهن ماري ڇڏيو سو هاڻي. هاڻي ڇوڪري چوڻ لڳي انهي ڇوڪري کي ته پاڻ هنيء گهر منجهه هني کي دفن ڪريون ٿا. سو نيٺ انهيء آدم خور کي انهيء گهر منجهه دفن ڪيون. دفن ڪري ۽ سو ڇوڪري چوڻ لڳي ته هاڻي اها ڳالهه ڪنهن سان به نه ڪڍجان. آدم خور به مري ويو، هن جي جيڪا ماء هئي، ان کي به پورو ڪري ڇڏيو، هاڻي جان ڇٽي. سو هاڻي نيٺ انهيء ڇوڪريء انهيء ڇوڪري کي ورتو، سوداگر جي ڌيء انهيء ڇوڪري کي ورتو. هاڻي ٻئي ڄڻا آيا انهيء جي ڳوٺ، جيڪو انهيء جو گهر هو انهيء ڇوڪريء جو. هاڻي اچي اتي پڳا. هاڻي انهيء ڇوڪريء جي جيڪي ماء پيء هئا سوداگر ۽ ان جي جيڪا زال هئي سوداگر جي، سا چوڻ لڳا ڇوڪري کي ڏسي ته امان ڏي خبر تون ڪيڏانهن وئي هلين ڪافي ٽيم ٿي هليو تنهنجو مڙس به ظاهر ڪونهي تون به ظاهر ڪونه هئين اوهين ڪيڏانهن ويا اسان کي ته پريشاني جام ٿي سو نيٺ سندس ڇوڪري سوداگر جي ڌيء سڄي حقيقت ڪري انهي سوداگر کي ٻڌائي سندس پيء کي ته بابا هي مسئلو هي هو، هو هڪ آدم خور هو، سڄي سچائي ٻڌائي. سو هتي سوداگر چوڻ لڳو انهيء ڌيء کي ته پوء ڀلا هيء ڪير آهي؟ سو هتي ڇوڪري چوڻ لڳي ته هيء نوجوان ڇوڪرو آهي، منهنجي مدد ڪئين، فلاڻي هنڌ جو آهي ۽ هن ئي آدم خور کي ماريو، مون سان گڏ منهنجي مدد ڪئين ۽ هن منهنجي اگهاڙ ڏٺي، تنهن جي ڪري هن کي هاڻي آئون پنهنجو جيون ساٿي بڻايان ٿي، هن سان آئون ڪريان ٿي شادي. سو هاڻي هي منهنجو ٿيندو مڙس، انهي بنگلي ۾ آئون وري رهندس. سو نيٺ سوداگر ۽ سوداگر جي زال سندس ڇوڪريء جي وري انهي ڇوڪري سان ڪرائي شادي. سو هاڻي خيرن جو هنن جي ٿي وئي شادي. هاڻي هسي خوشيء سان هي سٺي نموني سان پنهنجي زندگي گذارڻ لڳا. آدم خور به مري ويو هليو. ته دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.